ሚኒስትር ዜና ስርዓት ኢትዮጵያ ንኤርትራ ንምጥቃንን ንምኽሳስን ከካይደው ንዝቐነየ ጽዑቕ ዲፕሎማስያዊ ዘመተን ክገብረው ዝጸንሐ ተኸታታዊ ተግባራትን ዝምልከት መግለጺ ውፅኡ ሙሉእ ትሕዝቱ ይስዕብ ጋዜጣዊ መግለጺ ኢትዮጵያ ኩናትን ምውላዕን ርትዓዊን ምምሳልን ሰበብ ሃሰው ትብል ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ስርዓት ኢትዮጵያ ኣብ ጽዑቕ ዲፕሎማስያዊ ዘመተ ተጸኒዱ ቀኒሉ እዚ ዘመተ እዚ ናብ ዋና ጸሓፊ ሕብራት ሃገራትን ሓያሎ መራሕቲ ሃገራትን መንግስታትን መልእኽቲ ምስዳድ ዘጠቓለለ እዩ ተሕስተ ናይቲ መልእኽቲ በአዲስ አበባ ኤርትራውያን ላይ ያፈሳ ዘመቻ ተጀመረ። በዘመቻው ብርጌድ ንሓመዱ መሪ ተዋናይ ሆኗል። በአዲስ አበባ ቀዳማይ አብይ አሕመድ እንድሕር ተዓዊቱ አብዛ ትመጽ ዘላ ህሞት አብዛ ዘላ ህሞት አብይ አሕመድ እንድሕር ተዓዊቱ ኤርትራን ኤርትራውነትን ህዝቢ ኤርትራን ሓንሳብና ሓዋሩን ኣብ ሓደጋ ኣትዩ ማለት እዩ አረክስ ፈልጥዎ አይፈልጦም ነኔረ ረኺበዮ ፈልጥ ረኺበዮ አይፈልጥን ጠሊቀዮ አይፈልጥን ዓርከይ አይነበለን ገለ አይነበረን ገለ አይነበረን ሞራ ኬር አለካሪ ልብ ለካሪ አመን ሰሓሲ ዳይቆን ይኻን ነርካ አትብል ነርካ ዳይቆን ከምዛ ይኮን አረኖ ቃል አምላኽ ዝፈልጥ ከምዚ ይኮነን በቃ ደሊና ወም ደሊና አልፈለ አዋ በቃ حواتنا አቁሚያ ሞኒካ በዓልቀ ክትናገር ትኽልም በይ ህዝብ ኤርትራ አይደለም እንደ ምስኪን ህዝብ ኮንዮ እንደ ምስኪን ህዝብ ኮንዮ كما أمسيكم سلام كورات تخططلتي كما يمسيكم لومون كم تلمود حدشت مرجعات مزنا فيديوهات نزلنا لكم قريبنا لنا نز channel زي حدشت لكم سوا سبسكرايب بوار بيت سابقون مبزحتكم تخططلتي سبسكرايب كيغوركم لكم تكتاتلو زلكم مو سبسكرايب مغواركم اي ترسو سبسكرايب تلصفتا بتاعتنا سبسكرايب مغوار بيت سابقون ناخو من مالت يሆነ نتا ميديا ግን سبورت ስለዝሆነ سبورت مغواركم سبسكرايب مغواركم اي ترسو ابنايلو ማንት መደብና ኢትዮጵያ ኣብ ልዕሊ ኤርትራ ኮይናት ክትከፍት ምዃና ተገሊጹ ህዚ ድማ ንምጅማር ቃሪዋ ከምዘላ ተገሊጹ ምስቲ ጽምዶ 9 እውን ተተሓሂዙ ዝተፈላለዩ ሓድሽቲ መረጃታት እውን ሂዝናልኩም ኢና ቀሪብና ዘለና ብኻሊ ድማ ኣብ አዲስ አበባ ኣብ ዝግፈፉ ዘሎ ኤርትራውያን ናይ ብርጌድ ንሓመዱ ኢዳታውነት ከምዘለዎ ተገሊጹ እዩ ዘሎ እሱ እውን በሰፊው ክረይና ብኻሊ ድማ ኣብ ማህበራዊ ሚድያ ንፈልጣ ሲልቫና ንናይ ቀደም ሰውያን ንኣሌክስን መልሲ ባቶም ያትርከብ ንኣሌክስ ስፔሻሊ ዋሪዳቶ ዘላ ክንብል ንኽእል ኢና እዚኦም ካልኦትን ኣብ ማህበራዊ ገጽታት ዝተፈላልዩ ኣዘራራዊ ኮይኖም ዝነበሩ ዛኣታት ይሂዘልኩም ቀሪበ ዘለኹም ነስ ቻናል እዚ ሓድሽቲ ልኹም ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረሱ ማዓልታዊ ሓድሽቲ መረጃታትን መዘናይ ቪድዮታትን ናኹም ንኽነብል ማለት እዩ እስከ ከም መጀመሩ ኮርና ዝተወሰነ መዘናይ ቪድዮታትን ያ ንሪና ንመለስ ሓደ ሃውና ህዚ ኣብ አዲስ አበባ ዘለው ልኹነታት እዩ ዝገልጸልና ዘሎ ምህራስ ተኻልዮም እዮም ዘለው ፖሊስ መጽኡ ዶ ይመጸን ዝል እስከ እንሱ ተኸታተልና ንመለስ ወዳንስ ማን እምባራስ አመጹ خلاص برازيل قبل ناتي فوق مورا كير አለካሪ ልብ ለካሪ አመን ሰሓሲ ዳይቆን ይኻን ነርካ አትብል ነርካ ዳይቆን ከምዛ ይኮን አረኖ ቃል አምላኽ ዝፈልጥ ከምዚ ይኮነን ተዋሃልደ ይኻት ትብል ነርካ ተዋሃልደ ኦርቶዶክስ ትብል ነርካ ግን በጃኻ ማዕተብ ግበርን ተበልካስ ማዕተብ አይገብርኒ ኣብ ናይ ጆሆቫ ወንስ ደክ መሃሬዶ ኣብ ጆሆቫ ወንስ መርዖድና እንታይ ይኻት ብዙሕ ይኻት ትብል ነርካ እንታይ መፍሊጣነ أجا يلمنك الله يلمنك زمانكوس أيلمنك أنا جن كم سب نسب أرنو أنت هم تقبل تكاس أيردا كاني حجي كاب كله أوف ولا خاطق إلى جن كم أي جبرني ما لسي صدرا خاري إيه حوات خاري إيه فامل خاري إيه محاوزة خاري سي كم زي نعومي I feel bad for them ترى كان نعومي زريم زر لهم بر كندي مسبب حجي بجا خز حوي الفيديو ناتي او تايو كمزي انا كريزي لي سبات منتال ابت كومنتي حنت تاري جرمني ابت كومنت بصراحه زاقوا العسل انتي تامنوا نبقى خمس زبلت خمس زبلت دو كمز زبلت استزاربت يلوس انت فيديو تا كومنتي لايك كايا ابز خاري لايك كان منتيهم تقب مالت تفلت هاتوش تخلو انت خمس هونه كبك كله أب هستال أوي كبر كله جلسي إسخان دخان إركا إسخان هتقولين إركا إسخان دخان إركا حجز من تاي خاتم ريسكا تنايك أرم سبات زي فلت وات فولي زي فلت واس نقوم يركان advantage حجز famous كون كاريها famous هات كون ديها good day يكون جن كم سب لسب بجها كرف يبلك الله شمي حجز يأخلكا دس ولكا كبر دس ولكا بوست كبر دس ولكا قالات فوتو good day يكونن انت تمنسكو كم سوا من ركبه يا مسلكا الو وقتي ودكزاتنا دنبره الو ابتاي ابي ركبه كنيرف مسلا قسنا ازي دينجيت هذا جندا thank you
لا انت هيتزي اذكرني كم اذكركم اذكرني تذكرني الي يا اوالي انا ذكرك يا انا ذكرك يقرنك اب دينغا جيندا اب جيندا انت غير مسلك الو ديبرا الو زي چرچقو برچا يا برچا ثانك يو يا حقزني شو ابو مس زي درز كله مالتي الو ني تاش من داكتكا الو زي اتي نفاسي تحليفك الو اتي غبا اتي اتا سيسي درفو ما تقول عقوي درفو سيسي درفو ناي ببهدي لب تقراي مطوالي لب تقراي ايكون ببهدي ما درفو اسكا مو درفو اوكي سيسي يا سيدي راينا كان يا مصر سيسي كم يقرا انا ببهدي تزارب كل كا سيدي دلوا انا كم يقرا اوتو كم يقرا نتي دليا انا كوساي خال مو مش انا بيجي مرت حقيقه كم ببهدي تزاربوا دار عينيك تنقرني ثانك يو كتار قبل كمان يا بدهريو سوري بدهريو ابزي الوتي نمودا تعالوا ندغوا افتلالي سكاريكو بتقرش سكاريكو بتقرش يفلت ايه سكاريكو العودا تمالالي سكي عندي خاطفلطو يا تمالالي سياسو እስከ ህዚ ድማ ብምወፃእ ለናን አሌክስ ተራኺቦም እዮም ዘለዉ ፍቅሮም ብሓቂ እዩ ዝኸውን ዘሎ እሱ ተኸታቲልና ንመለስ ነሽነሽ ፅቡቅ ገይሩ ኣቕሪብዎ እኒኦ እስካ ሰብስክራይብ ይገርኩም ትሪኡ ዘለኹም ሰባት ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረሱ ናኹም ምንም ማለት ይኾነ ነታ ሚድያ ግን ሰፖርት ስለዝኾነ ማለታዊ ሓደሽቲ መረጃታት መዘናጊ ቪድዮታት ናኹም ንኽነብል ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረስኡ እንዳበልኩ እስከ ዛ ቪድዮ ተኸታቲልና ንመለስ ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረስኡ ማይ ሓዲርኩም ታይዝባል ዘለታ كم زي قلت فكرة كم زي ناس عدي مريم يدور عادي يبرخوا على تكبروا بروح قدام ثبت يكبروا هو أبدا حلفه أبدا إثيوبيا زار أبز نبرة نايزيهم كل تخوينو ذاتري وازر لخوم كم إلى نفس تخيل أدي أمس يا هاجر ملوك دارجة أنصار زود دقت إمام مز تقرأ وايزقت كديه بالكن بوليتيكا تحويس في قداي ناي كل تحويس في قداي ناي بيهر تحويس في قداي بزح عزارابي نيرو أبزينا قريبا نيره ما تريشتو السحاب أمريكا قال أتقمت سحاب أوروبا حجي مسألتنا بأوروبا بحنساب يوم حديرهم ذلوا يلما قالت فكرة أدي أخي ترى في أفتي تيك توك مسألة بقى خندي بأس نيرو كي تخدينا بالسبزي مز سبزي فوق رخي تقصني قالت فكرة جن هاجر عيتسمع ندي عيتسمع وا أنت عايز عندك نسيو كلهم أخذ قرب كمان جوري حكد مالك قرب منبر قدم كو قالت فكرة كو ودت قريب النيلة بركينات ست نيرا بركينات ستي لمده أنت بركينات ست قال وين تسد ودم في الأدمة يخي ترقف يبل تبل فقرت خينو خنزخون خلالو نقولت أنتنا بلا تمسك كامالاتي الشغاخ تقدر عيب الكان نقولت أنتنا بلا تمسك كامالاتي بزخوني نايك أدام مثلا بتعلال نايزي ميزورلو حجوا أخن ديو كينا سلام انتاي تراخيبو نابلقا بزخوني يملأ اللوم يعني بالحنا انتاي كنو بالكوينا يملأ اللوم هو هاي سألنا قاعد يعني نشكا بهاجر جرمن يغني انا هم زايد انا مونيكا ويزو يتراك دلي خليه ترديك اسخاتو ما يتولي ويد سخله احنا عندلكم يتولي انا ايدلكم يولي هزو وكيل خيت ناغر يلك لو خالد ايدلكم من الزمان السب يلا نحجون تغرنا زربك لنا حوك قدر تاعك تخينو تبلغوكو اي عندلكم من قالكو تم ناتكسي انا خزارب كله شعا معك تزارب خزارب كله سي نسخاتكم لكم تدلينا دلكم بر نحنا عندلكم نينا ايدهم حدث تناغير لك كل زو تغرا تناغير لي واحد فدي خصليك ايرتراو نتغراو يدلي ايرتراو يلا تحق زيا اي احنا سق زي التراو دلي احنا ندلكم هنا حواتنا يقوم بقى دلينا وهم دلينا الفن بقى حواتنا يقوم يا مونيكا بعلقك تناغر تقلم بي هزو الترا ايدلكم مسكين هزو كونيو اندي مسكين هزو كونيو تبعي كأن دحري سرح كوينا دي أتريفها يلا بحر دخيمة طبطبة يبلني يلا لباميو أول يلا دي عندي عم سكر شغلين مع البعتي لك خاجين يختولي كون دخون وانا دخيم كن كلخن عندي حر كم دي قبل واد أنت تكبري أبي كم دي عندي حر قبل واد كم دي عند تملس هاي تقولنا نسويت تقابلات ملسيا نسب عجيننا بيعقد ترعاري ما تورد أسكر اللهم كم دي
حراب بيلوا ولا تيش قديفك إيه وين دي عندي حرمة هذا عندها من قطعته ميرسي يلا من سمعوا منها هو زاق عليه هاجي ويحضر ما بوف فتحوي أسألش قدس إليه تربي قبل أنا دا وجاي وجاي بزي بجلوه قال لي كوني نفسي نفسنا ينددكني ينددني من كل شيء بود نحد مع الطريق كان إرتراوي تودد كلها تروى لهم كلها زيادة كلها عقامة كلها لما أنت زيارة شراك ستريدن حسي كلهم عقامين كلنا بزغراب تغب مدينة عقامين أيلومني كل عقامة هنا تودبوا إرتراويان دك إيري بفلاي أبز جزيز فتنا إرتراويو حانت تريفاتنا ليش تمرر أبز أوروبا مسيوان له أب مريت من دلاي سعيوم أب أوروبا مسيوان له عصوبات بعلنا زعبنا يوم أغالب عدوى بعلنا زعبنا يوم إرتراويان له لما أنت شايك ستغير أن هذا إيري حجي مسي شايك ستغير أن حسين تايلو من سكي تغارينا كتما أي مثال كخلانا تغارينا تخبيب كالله تغراوي لوني تايك بريجاني أنا إزاي لها مجمرة لقمة سبيت حسب الله دعم قد يكون أنا جرامي تاعي Okay, you will remember me one day. Don't forget my words. Emanani, انت جراس كيف بجوان صحابني. هو نورمال يوا ريدي. سويت غدا. أنا سويت غدا حلنا. بجوان صحابني الناس I swear to God. I swear to my mom to my dad. نتبمونه بجوان صحابنا نجراس دم ساتو. كنتم كل. ريدي ميلي. سؤال تتلاقى ولا ميس. لأن سراي قن أرك اللي نشوي عن تبان الله. أها حريف. حكي زر. أو حكي تناجر خا مريك بابور دك. بل ولا كرتن تبلك. تعمل لكن زم ما تخاي ميل هاي نورمال. يا بعلم يصمدوا يعملوني. مثل غاي دسل لك. يا مان هاجرنا لنا ككبرتنا. يا ميل هاي نورمالي لو ما عندي هاي بهاليو ناس عصعفة نيرة ناقان دو فتحني البحاد نسحق بدعم أنت قراءة أريد له حوض ولا بمتين ردا داينا حزميلي بديع ملله شيرسش موتها ناس انتها موكا ميلا هاي أنا يبلو نايس እስከ መቀጻል ድማ አቦታት ሀበሻ ክራኸው ተለው ዘለዎም ሰላምታ እዮም ዘሪዮምና ዘለው ማለት እዩ እስከ ሀዚ ሰብስክራይብ ክገርኩም ትሪዩ ዘለኹም ሰባት ሰብስክራይብ ምግባርኩም አይትረሱ ማልታዊ ሓደሽ መረጃታት መዘናግ ቪዲዮታት ናኹም ንኽነብል ማለት እዩ ናኹም ምን ማለት ይኾነ ታ ሚድያ ግን ሰፖርት ስለ ዝኾነ ሰብስክራይብ ምግባርኩም አይትረሱ እስከ ዛ ቪዲዮ ተኸታቲና እንመለስ Oh my god. عركت فلطوة أي فلطوة من نيرة رخيبة يو فلت رخيبة يو أي فلتن تقلقيو أي فلتن عركي أي نبلن قال أي نبرن قال أي نبرن حجي زبل زلو زقبر زلو قرداي أيكونن أنا حار زبل كم قال مالتي كم قال معالت نتا قال زبدلا زلو كنت أنا عايز بدلني أجوخد رخ بلا زغير يا يسمعني أجوخي دايزي انت قبل لك زغير تسمع انت دلخي تقولنا ما تسمع دلخي بإنجليش ولا دهن Daisy all I can tell you Daisy is listen to your mom listen to your parents أنا زغاغو عتغاغي don't make the same mistake
when I make the same mistake. Love love can kill. Love is blind. Daisy, thank you, my baby girl. I love you. Dear Alex, أنا انتهي حتتكو حتى غيرتي كمان حتت one sorry كمان كوافك يوصل حاجي أنا تجراوي إحواتي علني تجراوي إحوات علني نتجراي عتتصرف على الرسح على الدم كابت خبيز ما تخش كابيز ما تخلنا رسح الشيطان يخسط ودي أنا تجراي كل تعمل جري تجراي respect الله تجراي معي أباهي ومن جزء هابوني كابيز ما تخل دب والدب كابيز ما تخل رسح والرسح من يغطى من ولد كان عغطى وي مسكينة يزولد وخا مسكينة يدعتا تصرفنا لها طودي تصرفنا لها تجرينا تصرفنا لها I have family تردي كات تجراي go تجراي أنا إحوات لوني قال لوني مني خابيز ما تعنيها نحواتي تصرف لي قول داي يكون صوت تصرفك نحواتي تصرف لي نتجراي تصرف لي نوتم جزا ما يشاهي ذهبوني تصرف لي نوتم زحجوزني أجوخي زبالوني كل تعمد جزا ذهبوني تصرف لي تدب أتخبز ما تخنا راسح الشيطان ودي الشيطان حجب بحجة تتعاقلوا بحجة تحسك خليك راسح ودي الراسح أتا مني ولي لك أنا عاصي أتا أبوي يدي بالكان ديو أتا بجهم بقى نقبرو سروناتو أتا بجهم تقرأ يصرفنا له أنا تقرينا إيه أسمعكو أوروبا لهمكو خصوصا حاسيكم أنكسكم تقدرون سواتيكمكو أو ديار ما كان كلمة عملها أنا وراء الزيت وجحلي بلك على خاصي سيب لك على تعالى خاصي تخلينا جوعفهم براك دون نخلي حاسي بيجورني هم يكونكم أرى المكح برا كل معدين أنا نفسي تيكر جرا بيكون لهم ولا خطوة حلو أنا خاص حاسي بيكدني هم يكونكم خصوصا حاسيكم تقدرون تسوون قدامي أبي أحمد اندحر تعويتو أبزات متزلهم موت أبزات زلهم موت أبي أحمد اندحر تعويتو إيرتراونتن هزبي إيرتران حنساب النحوارون أب حدا قاعتي مالتي زي أقول لك زي بحنقولكم حزوها قدامي يتحكي ترديكم لهم أب زي إساياس أزبا مني خاطب له أبي أحمد أب لعلي إيرترا عوت أنت تبوانات إفو إيرتراونتن إتنايت هاجر منت كومبليتلي حنساب النحوارون تأفينا مالتي زي قدامي يتخولها نمنتاي زبل كنت انتناينا قدامي أرز ساعات تريخهم ولا مسأبي زمدنا هنقبر جلزو بلو سوم رسعوهم دحين قدفوهم مخنياتو أبي أحمد نيرترا حيزو نتي نصو زحال مولو زي أبي أحمد زبها الودي عنا زلو يكونن كلاتكم ريخهم مولو لوجيك زحسبا يكونن بوليتيكا زردو يكونن باقا تقولولي حجي تقولولي سلازوخوانا نقو تسي انتاي قبر يتفلتن يخ تريخهم مبزحتو جيزي زيادة قداميتيا أمو تسأنيتنا عندنا يلو موقوت زومتو سوات اللو يا نحنا بوزح كثيرنا هنا هاجر قلنا اللاتنا ريمبر زي أخي ترسعوها قالسنا هاجر اللاتنا زيغاتاتنا هاجر مهلاو كأني لا يكونن هزبي سلستبتنا هاجر يبلكان مالتها يكونن يس we have a country هاجر اللاتنا سمعك نقرأك أب عد إنجليز معات هنداوين اللو جن هندي تبهال هاجر أب عد إنجليز يلا أب نيويورك شحن 100 إيرترا إثيوبيان اللو إثيوبيا تبهال هاجر جن أب أمريكا يلا أب مولى عالم استفلا لي زيغاتات فحبتنو اليوم هاجر جن كوم يكون اليوم معات غريخا وين أب أمريكا اللو غريخ تبهال هاجر جن أب أمريكا يلا سلازي you have to understand هاجر مهلاو is very important هاجر نت زك على السب طوعي يكونن هاجر is important هاجر زي يقولوا هزبي by the way سب كمريت تفتيرو نام مريت يزغيد مجمرتها by the way مريت نمتاي مريت تفتيرو مش مريت نمتاي تفتيرو نود سب مريت سلازبليو مريت تزي بالكان نمتاي تقالس زاغولا تريوا زلهم تحت بالتوبل غزاو تيتفريسو منغست غزاي منطيلني از كله تبل سبس خما غيرو مريت هايدلينني بلكا سلازي هاجر علاتنا هاجرنا ها نحنا نقوصاصرا ختكونينا ندلي حجي نقاوم زلنا زقاومنا مخنيات اب ايرترا اتي زلو منغستي مولو محدرا افتا هاجر سلازلو نحنا دما اب هاجرنا كنوسنن تزاتينا غدايات كن محلالفن إلنا نقاوم زلنا زيا كتردو والاتكم هاجر كانت أفقنا يكوننا سلازي نوم تقرأي كأخلل ياد ندي دبلتي ترت إذا خللن إذا هاجرن انتهيك قبر عيد اللون جتاينا هنقبر دلنا نحنا منقستي خنقطوه عين دلن
ንስኻትኩም ትሕጊ ወይ ውዕል ፕሪቶሪያ ክትጥሕሱ ኣይትደልዩን እቲ ህዝቢ ከዓ ዓይንና ይጥምት ኣሎ ብኩሉ በአዲስ አበባ ኤርትራውያን ላይ ያፈሳ ዘመቻ ተጀመረ። በዘመቻው ብርጌድ ንሓመዱ መሪ ተዋናይ ሆኗል። በአዲስ አበባ ወታደራዊ ማዕከላዊ ጽህፈት ቤቱን እንዲከፍት ፖለቲካዊ፣ ዲፕሎማሲያዊና ወታደራዊ ፍቃድ ያገኘው ብርጌድ ንሓመዱና የብልጽግናው አገዛዝ የጋራ ኦፕሬሽን ላይ መሆናቸው ታውቋል። ከትናንት ምሽት ጀምሮ 216 በስም የተለዩ ኤርትራውያንና ኢትዮጵያውያን የሻቢያ ሰላይ በሚል ፍረጃ አድኖ ለመያዝ የተጀመረው ልዩ ዘመቻ ብርጌድ ንሓመዱ ብሔራዊ መረጃ፣ ፌዴራል ፖሊስ፣ የአዲስ አበባ ከተማ ፖሊስና ከንቲባ ጽህፈት ቤት በጋራ እየመሩት እንደሆነ ነው የታወቀው። የልዩ ዘመቻ ዋና ግቡ የብልጽግናውን አገዛዝ ድንበር ተሻጋሪ ጦርነትን የሚቃወሙ የሁለቱን ሀገራት ሰላማዊ ግንኙነት አጥብቆ የሚሹ ንቁና ሞጋች ኢትዮጵያውያንን እንዲሁም ለብርጌድ ንሓመዱ ፖለቲካዊና ወታደራዊ እንቅስቃሴ እንቅፋት ሊፈጥሩ ይችላል የተባሉ ስደተኛ ኤርትራውያንን ኢላማ ያደረገ እንደሆነ ነው መረጃዎች የጠቆሙት። በአዲስ አበባና በተለያዩ የክልል ከተሞች በህጋዊ ስደተኛነት የሚኖሩ ኤርትራውያን በተለያየ ጊዜ በዘመቻ የታፈሱ ቢሆንም ይህኛው ዘመቻ ጠንከር ያለ ስለመሆኑ ነው መረጃዎች የሚያሳዩት። በተለይም ዛሬ ረፋድ ኤርትራውያን በብዛት በሚኖሩባቸው አካባቢዎች ጎተራ ኮንዶሚኒየም፣ ሲኤምሲ 22 እና 20 በፖሊስ ፓትሮል መኪኖች ተጭነው ሲወሰዱ የሚያሳዩ የምስል ማስረጃዎች ለጣቢያችን ተልከዋል። የብልጽግናው አገዛዝ የጸጥታና ደህንነት የጋራ ግብረ ኃይል በበላይነት የሚመራው የሐፈሳ ዘመቻ በአዲስ አበባ ከተማ በብርጌድ ንሓመዱ መረጃ ሰጭነት ዘመቻው ተጠናክሮ ቀጥሏል። ይህን አፈሳ የሚመሩት በሁሉም ክፍለ ከተማ የፖሊስ የፌዴራል ፖሊስ ካምፖች፣ የደንብ አስከባሪ ቢሮዎች፣ የደህንነት ቢሮ የተውጣጡ አፋኞች በጋራ ቅንጅት ስለመሆኑም ታውቋል። ከዚህ አፈሳ ዋና አስተባባሪዎች የአዲስ አበባ ፖሊስ ኮሚሽነር ኃላፊ ጌቱ አራጋው ደበላ፣ የፌዴራል ፖሊስ ኃላፊው ደመላሽ ገብረ ሚካኤልና የብሔራዊ መረጃና ደህንነት ምክትል ዳይሬክቶሬት ሲሳይ ቶላ በቅንጅት እንደሚመሩት የታወቀ ሲሆን መረጃ ሰጪዎቹ ደግሞ የብርጌድ ንሓመዱ አባላት ናቸው ተብሏል። ኢትዮጵያ እውቅና ያገኙ ስደተኞችና ጥገኝነት ጠያቂዎች ደህንነትና የሥራ መብት ዓለም አቀፍ ሕጎችን ተቀብላ መፈረሟ ይታወቃል። የእነዚህ ሕጎች አፈጻጸም ድንጋጌዎችም በወረቀት ላይ ሰፍረዋል። ይህም ሆኖ ስደተኞች በተወለዱበት ሀገር ማንነት ብቻ የፖለቲካ ሰለባ መሆናቸው ዓለም አቀፍ የሕግ ጥሰት ሆኖ ይታያል። ኢትዮጵያ ለስደተኞች የደህንነት ጥበቃ፣ ማህበራዊና ኢኮኖሚያዊ ተሳትፎ አጋዥ እንዲሆኑ በዓለም አቀፍ መድረኮች በተለያዩ ጊዜያት ቃል ኪዳኖችን የገባች ቢሆንም የብልጽግናው አገዛዝ ሕጎችን በመሻር ላይ ይገኛል። ከዚሁ ጋር በተያያዘ እንደ አውሮፓውያን አቆጣጠር በ2016 በኒውዮርክ በተካሄደው የመሪዎች ጉባኤ እንደ አውሮፓውያን አቆጣጠር በ2019 እና በ2023 በመጀመሪያውና በሁለተኛው ዓለም አቀፍ የስደተኞች መድረኮች ላይ የስደተኞችን ደህንነት ለመጠበቅ ማህበራዊና ኢኮኖሚያዊ ተሳትፎ ለማሳደግና በተጠለሉባቸው አካባቢዎች ሁሉ ሊደረግላቸው የሚገባ የደህንነት ጥበቃ በአገዛዙ ተጥሷል። ይህም በብልጽግናው አገዛዝና በኤርትራ መካከል ጦርነቱ አይቀሬ ስለመሆኑ አመላካች ነው ተብሏል። ይህ ዜና እስከተጠናከረበት ሰዓት ድረስ በኤርትራውያን ላይ የተከፈተውን የአፈሳ ዘመቻ በተመለከተ ዓለም አቀፉ የሰብአዊ መብት ድርጅት በጉዳዩ ላይ ያሉት ነገር የለም። ሚኒስትር ዜና ስርዓት ኢትዮጵያ ንኤርትራ ንምጥቃንን ንምኽሳስን ከካይደውን ዝቐነ ጽዑቕ ዲፕሎማሲያዊ ዘመተን ክገብሮ ዝጸንሐ ተኸታታዊ ተግባራትን ዝምልከት መግለጺ ውፅኡ ሙሉእ ትሕዝቱ ይስዕብ። ጋዜጣዊ መግለጺ ኢትዮጵያ ኩናትን ምውላዕን ርትዓዊን ምምሳሉን ሰበብ ሃሰው ትበል። ኣብ ዝሓለፈ ሒደት መዓልታት ስርዓት ኢትዮጵያ ኣብ ጽዑቕ ዲፕሎማስያዊ ዘመተ ተጸሚዱ ቀኒዩ ኣሎ። እዚ ዘመተ እዚ ናብ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራትን ሓያሎ መራሕቲ ሃገራትን መንግስታትን መልእኽቲ ምስዳድ ዘጠቓለለ እዩ። ትሕዝቶ ናይቲ መልእኽቲ ንኤርትራ ብተደጋጋሚ ምትኩታኹን ጥሕሰት ልኡላውነትን ግዛእታዊ ሓድነትን ብሓሶት ዝጥቀንን ዝኸስስን እዩ። እዚ መደናገር መልእኽቲ እዚ ያይ ንኣህጉራዊ ማሕበረሰብ ብምትላል ነቲ ንነዊሕ እዋን ነጋሪት ክድስቀሉ ዝጸንሐ ኣጀንዳ ኩናት ደገፍ ንምርካብ ዝዓለመ ምዃኑ ንኹሉ ብሩህ እዩ። ጭጉራፍስ ሃሪማ ባዕላ ተእው ከም ዝበሃል እቲ ሓቂ ኣብ ኢትዮጵያ ስልጣን ሒዙ ዘሎ ሰልፊ ብልጽግና ኣብ ዝሓለፈ 2 ዓመታት ብቓላቱ እንተተኻኢሉ ብሕጋዊ መንገዲ ኣድላይ እንተኾይኑ ድማ ብሓይሊ ወደባት ኤርትራ ንምሓዝ ዝዓለመ ዓንዳርን ዘይምኽንዩን ጽዑቕ መርዛም ዘመተን ተኸታታዊ ተግባራትን ከካይድ ጸኒሑ እዩ።
እዚ ስርዓት እዚ ኪኖ ቃላት ብምኻድውን ኣብ ዕድጊ ጽዋርን እልብዝ ዘይብሉ ኣናዓበ ተግባራትን ተጸሚዱ ይሓግዩ እዚ ተኽታኺ ተግባራት እዚ ንልኡላውነትን ግዛእታዊ ሓድነትን ኤርትራ ከምኡውን ንዞባዊ ሰላምን ርግኣትን ከቢድ ናይ ሓደጋ ደወል እኳ እንተኾነ ኤርትራ ልዑል ነፍሲ ግትኣት ክትክተል እያ መሪፃ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ ናይ ኩናት ኣጀንድኡ ምስ ኣወጀ እውን እንተኾነ መንግስቲ ኤርትራ ብ16 ጥቅምቲ 2023 ኣብ ዘውፅኦ መግለጺ ነቲ ኩነታት ብኣርምሞ ብምግንዛብ ከም ወትሩ ኣብ ከምዚ ዝኣመሰለ ጎደናታትን ማዕድታትን ከም ዘይዕደም እናረጋገጸ ንኹሎም ጉዱሳት ከይትንኮዩ ምምሕፃኑ ዝዝከር እዩ መንግስቲ ኢትዮጵያ ሎሚ ነዚ ዘይስገር ጭብጥታትን ፍሉጥ ፍጻመታትን ብምጥምዛዝ ንኤርትራ ብግህሰት ልኡላውነትን ግዛእታዊ ሓድነትን ከሲስ ኣሎ እዚ ዓይኒ ዘይብሉ መርመም ሓሶት እዩ ተኸታተልቲ ስርዓታት ኢትዮጵያ ንኣህጉራዊ ሕጊ ቻርተር ሕብረት ሃገራትን ብይን ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብቁሉዕ ግሂሶም ንክልተ ዕቑድ ዝኣክል ሰፊሕ ክፋል ልኡላዊ መሬት ኤርትራ ሒዞም ምጽንሖም ዝፍለጥ እዩ እዚ ዘይሕጋዊ ጎበጣ ልኡላዊ መሬት ኤርትራ ብቐንዲ ትሕዝቶን ምኽንያትን ናይቲ ብ9 ሓምለ 2018 ኣብ ኣስመራ ዝተኸተመ ኣዋጅ ሰላምን ምሕዝነትን ኤርትራን ኢትዮጵያን ዶንጊዩ ተማዕራሪ እዩ ኤርትራ በቲ ዘይምኹኑይ ምድንጓይ ኢትዮጵያ ድሕሪ ክልተ ዕቑር ዝተቐበለቶ ውሳነ ብይን ኮሚሽን ዶብ ኤርትራን ኢትዮጵያን ብጽኑዕ ቅይርቲ እያ ንምድምዳም እዚ ዘየድሊ ወጥሪ እዚ ስርዓት ኢትዮጵያ ልኡላዊ መሬትን ባሕራዊ ግዝኣትን ጎረቤት ሃገሩ ንምጉባጥ ካብ ዘለዎ ዘይሕጋውን እውጁን ጥሙሕ ዝመንጨወ እዩ ሚኒስትሪ ዜና ኣስመራ 26 ሰነ 2025 ንሎማንት ዝነበረና መደብ ከም ተስተኸታተልኩም ዝመስል ነይሩ መዓልታዊ ሓደሽቲ መረጃታትን ከምዚኦም ዝኣመሰሉ ዝተፈላለዩ ቪድዮታትን ይዘልኩም ቀርብ ምእንታን ሰብስክራይብ ምግባርኩም ኣይትረሱ መዓልታዊ ዝተፈላለዩ ሓበሬታታት ንዓኹም ቀዲሙ ክበጽሕ ማለት እዩ ብኻልኦት ሓደሽቲ መረጃታትን ዝተፈላለዩ መደባት እስካብ ንራኸብ በብዘለኹም ሰላም ራህዋ እናተመነኹ ሰላም